Production. ضريبة اني حرة ادفعها ودمي المقابل، تقطف روحي غصبا كما تقطف السنابل، واقع بالمواقع يغتالك لمجرد بوست، الحرية بهذه الدولة نقطة تبقى فيها لوست، لما تفكر تبحر فعلا ما حاسب للموت حساب، لما يطلع من مقابر ما يحسب للخوف باب، يهمه ايش المصير ومهما يلقى على البلاد، هو ما عنده شي يخبى كأنه مغلف بزجاج. معكم شخص عراقي عبر بحر لجل ملاذ، انا الموت هو قضيتي لا تظني هارب لانشاف، هذا حال لسان الشاب لما يمسك عن الحدود، يتكلم واقع من وطن صار بوجهه مسدود. هذه الحيرة اربكتني وانا اكتب كلامي، كيف انقل لكم هالصورة لما يكون الوطن دامي، لما يكون حامي حرامي، ولما يكون قدامي سامي، ولما يكون حبري بسبابة ممكن فيه نقلة احلام. عالثلاجة لا تاخذوني لاني مت بدم بارد، اخذوني عند اصحابي لاني الهم ماني راد، خلولي صورة بالطريق وقت موعدنا، هذا اللي اوصي واللي تقولوا منا راد. هذا الكلام في وطن الأحلام اللي تموت فيها أحلامي، قبل ما أكون حالم، قبل ما أكون سالم، منعم أنا وغانم لكن مجرد. هذا الحلم نفسه صار استفاقة بلا وعي، عايش على الطورين محتار بأيهم أدعي، لاني من الرابح نفسه ولا الكاسب حقوقه، عن الأرض بهالزلزال تصبح بلا شقوق. كنت أتمنى لو وطننا ما يملك بجوفه خام، أصحى من نومي ألقى بغداد دار السلام، هم الحزن يقلب فرحة ويطيب الوطن جرحه، ثم تمسي هالشباب للوطن نوره وصرحه. احنا نار على كل من ما راد الخلينا وشرار، نحرق كل يد تحاول تلاوينا، رغم الموت اللي عشنا والفرقة عن الأصحاب، لكن نبتسم للواقع لأن نأمن للتراب. يا ما راح منا ناس لاجل الوطن مضحين، هالشهيد عين عشكله كان صديقي من سنين، كنا نمشي خطوة بخطوة واحنا صغار بالحصار، يوم عبرنا من الطفولة فرقنا عصف انفجار. عالثلاجة لا تاخذوني لأني مت بدم بارد، اخذوني عند اصحابي لاني الهم ماني راد، خلولي صورة بالطريق وقت موعدنا، هذا اللي اوصي واللي تقولوا منا راد. هذا الكلام في وطن الاحلام اللي تموت فيها احلامي، قبل ما اكون حالم، قبل ما اكون سالم، منعم انا وغانم لكن مجرم.